The Sindhu World dot com جي پيشڪش. ٿياسين ثابت گنهگار اسان، سنڌيت وسارڻ جا. ٿياسين ثابت گنهگار اسان، سنڌيت وسارڻ جا. آياسين لکائي وڃي نالا، سنڌي نه ڳالهائڻ وارن جا. سفيد صاف لباسن جا، ڏٺا جو اندريان پاسا ورائي. نظر آيا سرخيء وارا، خون جهڙي ڳاڙهي رنگ وارا. نظر آيا سرخيء وارا، هئا داغ جهولڻ کي وسارڻ جا. سفيد صاف لباسن جا، ڏٺا جو اندران پاسا ورائي. نظر آيا سرخيء وارا، هئا داغ جهولڻ کي وسارڻ جا. ٿياسين ثابت گنهگار اسان، سنڌيت وسارڻ جا. سنڌي بڻيا ميڙ وساري ڇيڄ. سنڌي بڻيا ميڙ، ميڙ معنيٰ ڀيڙ، گڏ، گروپ. سنڌي بڻيا ميڙ وساري ڇيڄ، گربا ناچ نچڻ وارن جا سوشل ميڊيا تي واڪا. سوشل ميڊيا تي کوڙ چيو وڃي ٿو، سوشل ميڊيا تي واڪا پاڻ سنڌي نه ڳالهائڻ وارن جا. اهي ٿا پيا چون جيڪي پاڻ پنهنجي گهرن ۾ سنڌي نه ٿا ڳالهائن. وڻي نه سنڌي سنگيت، دائرا، گيت، غزل، رباعي، بيت لوليء جا، ديوانا ڀارت جا سنڌي، ديوانا ڀارت جا سنڌي، تيز سنگيت ڊسڪو ڊي جي جا، ٿياسين ثابت گنهگار اسان سنڌيت وسارڻ جا. ترقيء جو ارٿ نه سمجهي ويٺاسين ناتا جوڙي اسان پئسي وارا. ترقيء جو ارٿ نه سمجهي ويٺاسين ناتا جوڙي اسان پئسي وارا. وساري پاڻ مرندي ڪهڙا سيڻ، ڪئي نه پرهيز ٻي ڀاشا ٻوليء کان. نه ساهت نه اتهاس نه ريتي رواج سڀ ٻاهرن ٻين جا. اڄ ڀارت جي سنڌين وٽ نه پنهنجو ساهتيه آ، نه ئي پنهنجي اتهاس تي ڪو ڌيان آ ۽ ريتي رواج انهن جي ته ڳالهه ئي نه پڇو. نه ساهت نه اتهاس نه ريتي رواج سڀ ٻاهرن جا. عجب آ محسوس ٿين نصيحت آشار آزاد سچل جا. عجب آ محسوس ٿين نصيحت آشار آزاد سچل جا. ٿياسين ثابت اسان سنڌيت وسارڻ جا. ٿياسين ثابت گنهگار اسان سنڌيت وسارڻ جا. سنڌيت وسارڻ جا. مان S P sir Gandhi Nagar Kolhapur.